سلام ናይ ማይኪ ሚድያ ተኸታተልቲ ከመይ ኢለኹም? ኣነ ደሓነ እግዚኣብሔር ይመስገን። ንስኻትኩም እውን ኣብ ዘለኹምዎ ሰላም ክትኾኑ ትምኒተዩ። እሞ ናይ ማይኪ ሚድያ ተኸታተልቲ ንሎሚ ሕፅር ዝበለትን ኣዝያ መሳጢትን ኣመና ምኽሪ እተርልያ ዛንታን ናባኹም ሂዝያ ቀሪበ ኣለኹ። ግና ቅድሚ ናብቲ ዛንታ ምባለይ ነስ ቻናል ሳብስክራይብ ዘይገበርኩም ሰባት እንተደኣ ሓሊኹም ነስ ቻናል ሳብስክራይብ ብምግባር ነዛንታ ጀምርዎ ክብለኩም ይፈቱ። ናብቲ ዛንታ ከብለኩም ሰናይ ምክትታል። ኣብ ህይወተይ ሓደ ብጣዕሚ ዓብይ ሕቶ ኣለኒ። ሕቶይ እውን ንፈጣሪ እዩ። ምክንያቱ ኩሉ ነገር ዝፈጠረ ንሱ ባዕሉ ስለ ዝኾነን ናትና ኣወላልዳና ማለት መዓዝ ኣበይ ብኸመይ ኩነታት ከመን ኣበይ ዓዲ ውልደትናን ናይ ሞትና መዓልቲ ዝፈልጥን ዝውስንን ባዕሉ ስለ ዝኾነ እዩ። እቲ ሕቶ ንፈጣሪ ኮይኑ ብምቕጻል እውን ፈጣሪ ዝገበሮ ንዝሰብኩ ኩሎም እዩ ትሕቶይ። ፈጣርስ ንኩሉ ማዕረ ገይረየ ፈጢረዮ እዩ ዝብል ብዙሓት ሊቃውንትታት እውን ፈጣሪ ንኩሉ ሰብ ብማዕረ ፈጣጥራዩ ፈጢርዎ እናበሉ ይሰብኩ። ግናስ ንዓይ ደኣ እንታይ ኮይኑ እዩ ምስ ሰበይ ማዕረ ዘይገበረኒ? እንድሕር ንኩሉ ሓደ ዓይነት ገይሩ ፈጢርዎስ ንምንታይ ደኣ ድኻን ሃፍታምን ገይሩ ፈላሊና? እዚ ሕቶ ኩሉ ግዜ ናብ ህለና ይመላለስ። ግና መልሲ ስለ ዘይረኽበሉ ከዓ መሊሰ ንስቕታ ይመርፅ። መቸም ንደቂ ሰባት ፀገምና እንድዩ ዘዛርበና? ስለ ዝኾነ ነገር እውን ኣባና ምስ በፅሐና ነቲ ነገር ተረዲእና ነማርርን ብዙሕ ውሑድን ንዛረብን። ኣነ ብጣዕሚ ድኻ፣ ኣነ ጥራሕ ዘይኮንኩስ ወለደይ እውን ብጣዕሚ እዮም ድኻታት። ኩሉ መነባብሮና እውን ካብ ኢድ ናብ ኣፍ እዩ። ዝበዝሐ መነባብሮና እውን ከብድና ቀፂዕና ኢና ንነብር። ግና ከዓ ፈጣሪ ዝሃበካ ነገር ምቕያር ስለ ዘይከኣል ነቲ ዝተወሃበና ዋላ እናተፀገምና ናተይልና ብምሓዝ ንነብር። ኣነ ገና ካብ ብቁልዕነተይ ብስእነት እየ ዓበየ። ኣደይ ኣብ እንዳመጥሓን እንዳጠፍጠፈት፣ ኣቦይ ከዓ መንደቕ ናይ እንዳሓፋትም እናነደቐ በታ ዝረኽብዋ ናይ ዕለት ክፍይኦም ንናበር። ብጣዕሚ ክፅግመና ዝኸኣለ ከዓ ብትሕተይ 3 ቆልዑ ኣለዋ። እዚ ማለት ኣብ ሓንቲ ፀባብ ገዛ እሞ ከዓ ድኽነት ዝዓሰላ 6 ርእስና ንነብር። በዚ ምክንያት እውን ነታ ዝተረኸበት እናተማቐልና ዋላ ኣይንፅገብ ተፋቒርና ንነብር። ኣብቲ ገዛ ኣነ ስለ ዝነበርኩ ብኽሪ እውን ግድን ንእሽተን ዋላ እንትኹን ስራሕ ክሰርሕ ስለ ዝነበረኒ ምሸት ፉል እናዘርኩ ብምሻጥ ናፍታ ናይ ወለደይ ንእሽተን ኣታዊ ይውስኸላ። ኣነ ኣብ ህይወተይ ሓንተን እያ ነይራ ባህገይን ድሌታይን። ንሳ እውን ከመይ ገይረ ንናይ ገዛና ድኽነት ይቕንጥጥ ዋላ ተዘይቀንጠጥክዎስ ከመይ ገይረ ንኽቕንስ ይገብሮ ዝብል ዓብዪ ሓሳብ ነይሩኒ። ብኡኡ ተላዒለየ ከዓ ነቲ ፉል ምሻጥ ዝጀመርኩ። ከምቲ ዝበልኩኹም ኣድሁበይ ኩሉ ናብ ወለደይ ንምሕጋዝ ጥራሕ ስለ ዝነበረ ንትምህርቲ ዝነበረኒ ረዓእያ ፍጹም ትሑት ካብ ምዃኑ ዝተለዓለ ውፅኢተይ ብጣዕሚ እዩ ትሑት። ዋላ ይትሓት ግና ምንም ኣይግድሰንን። ምክንያቱ ግዴታ ንኽመሃር ስለ ዘለኒ እምበር እንተዘቋርፆ እውን ምንም ኣይመሰለንን። ካብ ኩሉ ግና ዘናድደኒ ሓደ ነገር ነይሩ። ነቲ ድኽነት መሪፀ ከም ዝኣተኽዎ ይመስል ብዙሓት ሰባት ብድኽነተይ የንቋሽሹንን ይፀርፉንን። ብፍላይ ከዓ ብሰንኪ ፀገምና ዝኽደና ዝነበርኩ ክዳን ሰኣን ቅያር ሓንቲ ስለ ዝነበረት ኩሎም መማሕርተይ ይፀርፉኒ፣ ገሊኦም እውን ይወቕዑኒ። ኣብቲ ዝመሃረሉ ቤት ትምህርቲ እውን ካብ መምህር ክሳብ ተምሃሮ ይፀርፉኒ። ግና ከዓ ክኽእሎ ስለ ዘለኒ ተፃዊረዮ ይነብር። ትምህርተይን ፅሬተይን
بطعم حماق سلا زنبرا مماحراني كلهم كل جزاء ولد خمسني النابلو يجقجقونن سنف النابلو يقطقطونن بخمس متنبر مسدق سبات زلن نركب بطعم استحاتيو كولدتي كساب زال ومعلت منم عينت محازا حيزا أيفلتن محازين عركين دخنتيو بخمس عينت نهيوت النبابرا إنا نبركن نحلقو تمرتي تقليلة بمقداف أب حدن دات أقري كم ردات النتقوتيرا سرح جمركمو نيشاهي انت هباتني ستوهب النقرشي نولدي هبا يحق زلا معلتن معلتي إنا تخاخو نتي نايت أقري سرح بدنب مسلمت قوو سرع دومزي تقوتيرا نولدي بزبق محقازن بنقشتم من بابرونا إنا تغير مزا زخلو ولا يخون مبر ولا حزي من مسب مسمان عينت ركبي باللين مخنياتو سبات بزوحات سبات بديلو مني أنقاشيشو مني أواردو مني تهيلو مني كيوم دحر بزوحكن مس حدا ود تبعتي بفيسبوك تلالخو مسؤول بفيسبوك موقع نجمر ملكو صوت يبلون أب حفتون بدعم حفتم أي نيرو بسون قدم حزن ما نم تسمع إن زي فلت ناي فقر سمعيت نو أخصم مع النجمرة أنا تولدين ما نبابروين عبد قرايو نسخة إرتراويو جحر مفلاتنا نسو حدار نخن مسرت انت حتاني أنا بتخونتات تقرمكو مخنياتو كنا بزوح أي تفالتنان سلقو سفلتو أنا قريب اللين نسوون سلاناتي من مسفلتو أنا قريب اللون كنا بشوفونو نحدار حتيتوني أنا ون أتسمع أن سمعيتنا كرا نقشتن بأركنات نتناح انت بلو انت نسو كنا بفتسوم أركنات سبحال نقر كم زيدالن حدار مسريتنا كنبر كم زدالي أرقيسونا كيروني أنا سبات سلاز بدلوني مس سبات ركبين برانن قنا حزي أزودي حدار نقبر انتبلاني حدا نقر نابر أسينا متأ عرف تسئنوني نسون دق عدي كوا بزوح زنقو عشاشونن زوار دونس نسون دق عدي كوا بزوح زنقو عشاشونن زوار دونس أزخاء زيود عدي سلاز خونا زلا على سقات حداران نمو كلهم تسمعوا زلهم أحواتي تمرئي نابرين نابرا ولدين دو كغير ولا سك قدفو بجاهم مخربهم حابوني سلام نايماكي ميديا تخطاتلتي نلومي حيزالكم قريبا زنبركو زانتا نازي مسل نيرو نزا بعلت زانتنا حساب رئيتون تدعهلكم أبنايكم انت مصحف بوتا حساب رئيتهم كتقدفولا تخليهم نس channel حدشتين دحر حلهم سبسكرايب بمكبر نتاني دول ملكت بمنكا ناي channelنا نايوترو تخطاتلتنا كتخون نلابو كسر موداتها مسانا سلتصناحكم كاب لبن دامسكنا بقصالي بخالي سانتا بخالي مدب بخالي حساب كساب نراخب لايك شير سبسكرايب مكبر يترسعو كسر موداتها مسانا سلتصناحكم دقام يقنلنا تشاو